سائين لڪ ڏيو هاڻي ٻن پاسي. بس هڪ تي. يس رول ها ڪيو گهڻو چريو نه ڪيو. بس شهمير تاريخ جا ورق اٿلائي ڏسندين ته جهيڙو هميشه پاڻيء تي ٿيو آهي. پوء اها ندي هجي، سنڌو درياء هجي يا ڪنهن ڳوٺ جو کوهه هجي. ڪنت هتان ڪپجن يا هتان، آهي ته پاڻي جي جنگ. ڪنڌ هتان ڪپجن يا هتان، جهيڙو ته پاڻي تي ئي آ نه. صحيح اگين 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 اگين. جنگ ته پاڻي جي آهي. ڪنڌ هتان ڪپجن يا هتان، جنگ ته پاڻي جي آهي نه. چيتو ڳالهائي ڪهڙو پاڻ فائدو انهن ڳالهين جو شمير توهين سمجهو ڪونه ڪهڙو ڀاء ڳالهائي شمير اهو اوهين ٻڌايو امير ريوا چند جي کوهه کي ستابي وارا لکي ڏين جهيڙو ختم. ادا هڪڙو منٽ بيهه رهه ڀائو. پوئتي پوئتي پوئتي. بس رڳو ريوا چند جي کوهه کي ستابي وارا لکي ڏين جهيڙو ئي ختم. چيتو، ساقي، رڪ تان رت ڪري نڪرندو آهي. شهمير، آئون ستابيارن سان ملان ٿو. ضمير، ۽ ها، اهو به ٻڌائجانء ته ڪراڙي جيوڻ جي خون جو حساب چئوڻ تي وٺان ٿو، نه ته پوء هر ڪنهن جا پيچرا کليل آهن. ۽ ها، اهو به ٻڌائي ڇڏجانء ته ڪراڙي يا. جيوڻ جي خون جو حساب چئوڻ تي وٺان ٿو. ۽ ها، اهو به ٻڌائي ڇڏجان ته ڪراڙي جيوڻ جي خون جو حساب چوڻ تي وٺنداسون، باقي هر ڪنهن جا رستا الله غني. نه ته پوء هر ڪنهن جا پيچرا کليل آهن، نه ته. نه ته پوء هر ڪنهن جا پيچرا کليل آهن. شامل، آئون ڪوشش ڪندس. هليو. ستار تون اچ ڪاٿي بيٺي ها سائين جا بيجي سائين جا گهر بيٺي ٿورو هڪڙو قدم پوئتي بس سهڻو ڪيو منهنجي دوست کي. منهن تي ڏسندس نه اڇاڻ ظاهر ٿيندئي.